ڀٽائيء کي ڀيٽا ڏيان ڀي ته ڪهڙي. واھ. ڀٽائيء کي ڀيٽا ڏيان ڀي ته ڪهڙي، تنهنجي سنڌ سائين نه ساڳوڻي رهي آ، نه ڪا ڳالهه هاڻي اڳوڻي رهي آ. سندء لاڙ ڀي ته سموري لڇي ٿي ۽ اڄوڪي نسل کان اهو ئي پڇي ٿي، ڪيڏانهن مند آخر مهانتوڪي وئي آ. چيٽن جي چورائي جيڪا چانڊوڪي وئي، ٺٺو ڀي ته هاڻي اڌورو لڳي ٿو. واھ. نه سروند کي ڪوئي ابيچند سڏي ٿو، نه تماچي جا مڪڙا، نه نوري جا تجلا. واھ. نه ڪينجهر کي ڪوئي هندورو سڏي ٿو. واھ. نه ريڙهيء ۾ ساڳي نائي نير اڳيون، نه ڪي هيل مانڌر ۾ موجون اڳيون. اکيون دور تائين نهاري ٿڪيون. گجڻ پير کان روپا ماڙي تائين نه ٻاگهل ٿي پسجي نه دودل ٿو ڏسجي. ڪاڇي ۾ به بلڪل ساڳي ڪار آهي. هٺيلو رهيو ڪو نه آلار آهي. منڇر ۾ هونديون هيون جي مڇيون، سڀئي سي موراکيون ۽ پوپريون. لڳي ٿو ته ماري ڪو ماري ويو، هوڏانهن ٿر کي واسينگ ورائي ويا، ڪري مور ٽهوڪا اڏامي ويا، چورن مان ڏيئا سڀ اجهامي ويا. اڃا عمرڪوٽ کان نه ماري موٽي آ، نه ڪارونجهر جي ڪولين ڪائي جنگ جوٽي آ. ڀٽون ڀال واجون اوسيئڙي ۾ آهن ته ڪڏهن ٿا ڪڪر ڪي ڦڙيون به وسن. ماروئن جي حالت آهي مئن جهڙي، ڀيٽائيء کي ڀيٽا ڏيان به ته ڪهڙي، ڀيٽائيء کي ڀيٽا ڏيان به ته ڪهڙي.